السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، امید کرنی ہاں تساں ٹھیک ہوسو۔ تہاݙی دعا نال اساں وی ٹھیک ہیں۔ تے ساݙے نال دعا کرو، میرا موبائل آ ونڄے، میرا موبائل کائنی۔ ساریاں پنڑیاں کوڑیاں ہی سے۔ قسم۔ ٻالیں کوں تاں نہر چوں میں کڈھ آئی ہاں۔ تے ہݨ جیڑھا نا ٻالیں کوں، ٻال ودن کھیݙدے ٻالیں دے نال۔ اڄ انجوائے کریندے ودن، چھٹی دی ݙینہوار۔ نہر تے ودن، او نہر تے کھیݙدے ودن۔ او نہر تے کھیݙدے ودن، تاں دھاوݨ کولوں بس کیتی نے۔ آکھݨ دا مقصد اے غم سچارا۔ جی ہاں۔ اچھا دوستو، میرے واسطے دعا کیتی کرو کہ جیڑھے گندے لوک میرے پچھوں لڳے ودن، اللہ انہاں کوں ہدایت ݙیوے۔ کیویں عائشہ میکوں پریشان کر ݙتا نے۔ جی ہاں، بہت زیادہ۔ یقین کر، بڑی پریشان ہاں میں۔ کینجھے لوک ہن اتھوں دے۔ کیویں عائشہ، توں ݙسا اچھا میکوں۔ کتنا میرے اتے ویڈیو بݨائے نے، میرے تے تنقیداں کیتے نے، ویڈیو بݨائے نے، آکھیا نے مجبور تھی تے کہ ساکوں، ساݙے نال شادی کریسی۔ انہیں کوں اے پتہ کائنی، شیریں والا جگر رکھدی ہاں بانو شہزادی۔ بانو شہزادی کئی عام ہے؟ الوائے کر ذری گنگی بݨ کردی ہے۔ کر گھدے سے، ایݙو دا ہوا ایݙو لڳدی پئی ہے۔ ہݨ ݙینہہ دے تیکوں پتہ ہے گرمی ہوندی ہے، رات دی ٹھنڈ پوندی پئی ہے۔ پنیال سویر نال ڈھاندے، رات دا نواں سوٹ سوایا امی دے گھر دے ونڄݨ واسطے۔ ہاں، سوہݨا ہے۔ ڳیا تیݙی امی کار وا تے ویسے کڈھݨ، میں تاں کن پک ڳئن سݨ سݨ کے۔ سوہݨا نہیں؟ ہاں، سوہݨا ہے پیا، ماشاءاللہ۔ مچا حرکت مت کرو۔ سپاری ݙیاں؟ میں کہیں چاتی ودی ہاں۔ نہ ساکوں ݙیو آ، کیوں؟ ہݨ کتھوں آنوں سپاری؟ کھڑ میں ہݨ کئی ٹرک لوینی ہاں سپاری دا۔ نہ، نہ، تہاݙے واسطے، ساݙے واسطے کائے نہیں۔ میں گھر رکھی آئی ہاں۔ آئے ادھڑے تی ہو، نواں سوٹ ہے میرا۔ نہیں ادھڑے تی ہوں۔ پہلی دفعہ سوٹ پہنا ہے میں نے۔ پہلی دفعہ سوٹ پاتی ہے تو میں پڑے تی بیٹھی ہوں۔ مبارک ݙیندی ہے جگہ سوٹ دی، اچھا۔ مبارک ہوئے ڈھیر ساری، میرے ہتھ ایہو سلو تھی ویندن۔ سنڄ تھی ویندن میرے ہتھ۔ کتنی گرمی ہے خالہ؟ گرمی اتنا ہے، بہت زیادہ گرمی ہے۔ زیادہ گرمی ہے۔ ٻالیں کوں آہدے ہیں تے نہر ہے نہ دھاؤ، او آہدن گرمی دا قہر ہے، تو میرا موسیٰ ݙو ݙینہوار دھاندا رہ ڳیا خالہ، ݙو ݙینہوار ہے چ قسم ہے بس۔ اوہی تھی ڳئی، کوئی بخار تھی ڳیا۔ میں کہ توں ہی نہ دھماواں ݙتا کر ٻالیں کوں۔ بس او اڄ تک قسمت نال آئے نا، او کیڑھا روز روز آندن۔ بس وت ہک ہفتہ چھٹی۔ ہاں۔ ہک ہفتہ ولا سکول ویسن۔ وی نہ دھماواں ݙتا کر، موسم ٻہوں چینج تھی۔ دھماواں ݙتا کر، میں آپ دھوینی ہاں انہاں کوں۔ نہر ہے نہ دھماواں ݙتا کر۔ بس ٻال جو تھئے خوش تھیندن، ذری دھاں گھندن۔ ہاں، کھڑ میں گھا کڈھݨ کریندی رہنی ہاں۔ اے ایݙو ہک ملاں ودے، ہک مقصود آ۔ ہاں، ساݙی نویں بوتل چا آندن وت تھئی سب۔ ہݨ پیا تتا پاݨی ہے نا، تاں اساں پیوں۔ نہ، نہ، سب مرد کئی غیر مرد آئی، اساں کیاں جھوٹا پاؤں۔ اے ساݙی اساں چاتی ویسوں ہݨے گھر۔ اے ساݙے گھر میں ݙیراݨی دے گھر ہوئی ہے۔ موسیٰ بخاری وی کائے نہیں۔ بخار ہے تیکوں؟ ہاں، میں کوئی، میں تو باہر ہی نہیں آندا، کوڑ مراں۔ ہاں، ہک بخار ہے۔ ہاں، بخار فل تھیا کھڑے تیکوں۔ کنے دے پیو the phone کرینی ہاں۔ اچھا دوستو، او میری ویڈیو کوں مکمل واچ کریسو تے ہک اچھا جیہاں کمنٹ چھوڑ کے ویسو۔ دوستو، تہاکوں پتہ ہے کہ میں اتنا پریشان ہاں، تے تساں میری حوصلہ افزائی واسطے ہک کمنٹ لازمی کیتا کرو کہ میں آہدی ہاں کہ اچھے دوست، اچھے فرینڈ جیڑھے ہن پئے، او میکوں سمجھن۔ سمجھݨ دی کوشش کرن کہ میں ایں رستے تے ونڄݨا نہیں چاہندی، جو ہے میرا اللہ پاک میرا مقدر لکھیا، میرے ٻچیاں دا لکھیا، میکوں رزق عطا کرݨا سی۔ ضروری نہیں شادیاں کرو تے ساکوں رزق ملسی یا گھر ملسن یا کجھ ملسی۔ اگر اللہ پاک کہیں کوں رنگ لاوے چا تاں اللہ پاک او گھر ہی ݙے ݙیسی، او خوشیاں ہی ول آسن تے مطلب کہ ہر شے دھرے تھی ویسی۔ اللہ دی مرضی ہووے بس، ہر شے نال۔ شادی اچ کجھ نہیں پیا۔ تے امید کرنی ہاں میرے سارے دوستاں کوں میری ویڈیو پسند آئی ہوسی، لائک تے فالو ضرور کر چھوڑائے۔ تے میں اپݨی مینشن کریساں تلے I D, ایندے اچ، کیسے اچ، ڈسکرپشن اچ اپݨے ݙو اکاؤنٹ سٹیساں۔ اتھاں میں لائیو آندی رہنی ہاں ہک اکاؤنٹ تے، او شہزادی، ایہو ناں ہے میرے چینل دا، جٹی شہزادی 03۔ ایندے تے میں لائیو آندی رہنی ہاں۔ اگر کوئی بھرا، کوئی ویر میرا آوے میکوں سپورٹ کرݨ واسطے۔